السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طلبہ ساتھی سوال کہ یکیا را چست اش کتا، نوں یکیا گوشتا کہ 44 جنین چوک روچک بداراں، نوں پدا ایشی مطلب اشیں کہ واپسی بیتن و مطلب اشیں کہ شا یلہ دیاں، تو اے گپ صحیح ہے نا؟ 25 فروری 2019 تئی سوال جواب دیگا۔ بہرحال، ای وڑیں کوئی شریعت توکا ترتیب نیست کہ انچو، یعنی کہ مردم روچک ببی اور خاص کر مطلب انچو نشتگیں جنین چوک روچک ببی، نوں پدا مسئلہ حل بی، ای وڑیں کوئی شک نہیں شریعت توکا۔ خیر، ای وڑیں ٹیم بعد دعا صحیح ہے۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ای وانگ ببی دل و صدق۔ ای ہما چیزیں کہ ای دشمن قیدا ہر وڑا مردم ببی، ایشی ورد کنگا چی اللہ پاک آسانی کاری۔ وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی ان ربی غفور رحیم۔ ایشی ورد کنگا چی مردم جلد از جلد آزاد بی۔ اور انچو اگر کسی روچک بی، نماز کن، چیز کن، لیکن ای پابندی کہ انچو مردم روچک ببی، ای صنف مردم بباں، یعنی کہ جنوزام بباں، جنین چک بباں یا سور کتگیں بباں، ای وڑی کوئی گپ نہیں، سمجھتے نا؟ ای یک انچیں یک بہرحال بلکہ آئی تجربہ کتا چیزی اللہ بزاں، بلے شرعاً ای وڑیں یعنی کہ اعمالانی توکا چوشیں قید نیست۔ ای وڑیں قیودات نیست کہ لازم ہے کہ چپ ای وڑ بکن۔ امید انشاءاللہ ساتھی سوال جواب چہ۔